السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله. قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ گلاب۔ چہ آ مردما مستریں ظالم دگہ کئے بوت کنت کہ اللہ ءِ طرفا دروگ نسبت بدنت یا کہ اللہ ءِ اہتگیں آیت ءُ حکمانا دروگ قرار بدنت؟ چہ آئی ءُ ظالم تریں مردم دگہ نی۔ ءُ ظالم بزانت کہ آئی وترا تہاریانی تہا گرفتار کرت۔ چیا کہ ظلم ءِ تہاری قیامت ءِ روچا جاہ کئیت۔ نوں فرمان کن کہ دنیا ءِ تہا اشانی حالا بچار، یعبدون من دون اللہ، اے عبادت کننت ءُ بندگی کننت ہما کسانی، ہما چیزانی کہ آ چیز لا یضرهم، نہ آیانا ضررے ءُ تاوانے دات کننت، ولا ینفعهم، و نہ آیانا نفع ءُ فائدہ دات کننت۔ آ چیز ہنچین انت کہ اگر ای آیانا عبادت مکنن، آ ہچ کرت نہ کنن۔ آیانا چوشیں توانے وسیلے کہ ایشانا نقصان بدینت کہ پرچہ شما منی عبادت نہ کن۔ ولا ینفعهم، و ہمے پیما آیانا نفع دات نہ کننت کہ اگر ای آیانا سجدہ بکننت ہم، آیانی عبادت گزار ببنت ہم، آ اشانا دادے ءُ نعمتے بخشت نہ کننت، چیا کہ ای داد بخش ءُ نعمت دیوک اللہ ءِ ذات انت۔ و آ ہر کجا کہ برونت انسان وتی فریاد ہر دروازگی ءِ دیما بروت بکنت کہ منا نان بدے، منا آپ بدے، منا صحت بدے، منا سلامتی بدے، ای کار خدا، خدا چی؟ ویقولون هؤلاء شفعاؤنا عند الله۔ پدا وتی یک دگہ دلیلے دئینت اے بابتا کہ بتانی گورا کہ رونت، وترا چپی کننت ءُ چوٹ کننت ءُ وترا راست کننت۔ پدا اے گوشنت کہ هؤلاء شفعاؤنا عند الله، اے چیز اللہ ءِ دربارا مئے سفارشی۔ چی سفارش کننت اللہ ءِ دربارا تئی؟ کہ خبردار، نعوذ باللہ، خدائے بچارے اشانا جہنم ءَ نہ برے، بچارے اشانا تنگ ءُ ترشک مکنے، بچارے اشانا وار ءُ لگڑا مکنے۔ ہمے قل اتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الارض۔ تو آیاں بگوش، چی زانا شما اللہ ءَ حال دئیگا ئے ہنچیں چیزانی کہ اللہ ءَ ہچ نزانتگ انت جہان ءِ تہا، کائنات ءِ تہا کہ اے پیمیں چیز ہم ہا۔ نوں شما مرچی اللہ ءَ را حال دے، اللہ ءَ سہی کن کہ ما فلانا بت ءِ پشتا چیریں، ما فلانا پیر ءِ پشتا چیریں، ما فلانا زیارت ءِ پشتا چیریں، ہمیشی خدا ءَ حال دیگ لوٹیں۔ ہما چیزے کہ اللہ ءَ را بزاں معلوم نہیں، یعنی چیزے کہ اللہ رب العزت ءَ پیدا نہ کرتا، آئی ءَ خبرے نہیں، گڑا ای علم چہ کجا کیت؟ یعنی اے چیزے کہ شما آئی مدعی و دعویدار ات کہ بغیر اللہ دگرے بندگی کنگ، چہ آئی حکمانی زورگ، چہ آئی نفع و نقص امید کشگ، چہ آ را ہما قدر و احترام دیگ کہ اللہ شان اے، اے تمامی چیز پہ اللہ و بغیر پہ دگرا حرام و ناجائز، دگرے حق نہ و دگرے اے چیزا نہ کرز۔ گڑا بزاں اشی معنی ہمیش انت کہ نعوذ باللہ شما ہنچیں رازے سہی کہ اللہ جندی ہم نہ زان۔ اللہ پہ وت دگہ شریکے، شریدارے و دگہ ہاڑے و مٹے و دروری نہ داشت۔ و اللہ رب العزت مقابلہ و دیم پہ دیمی ءَ دگہ ہچ چیز ءَ وجود نیست۔ اللہ را اے پیمیں حیثیت دے، وتی جندے آخرت برباد کنگی، وتی جندے دنیا سرگردان کنگی۔ سبحانہ وتعالی عما یشرکون۔ بے عیب و مزن شان و بلند شان انت اللہ ذات چہ ای گپاں کہ شما گوں آئی شریک کنیت۔ یعنی شما اگر ہمے اندازہ جنیت کہ فلانا مردم ہمے پیم اشکن، فلانا زیارت، فلانا بت، فلانا بادشاہ، فلانا، تمامی چیز شما غلط ہے و اللہ پاک و بے عیب انت چہ ای چیزاں۔ و اللہ شان و درجہ برز انت چہ ای چیزاں کہ چہ مخلوق کسے پادے تو آ بگوشی کہ من ہم نعوذ باللہ یک سفارشی و یک عہدہ داری و یک توان و طاقتی واہند و کہ اللہ دربار ما آرا استعمال کناں۔ اللہ چہ ای تمام چیزاں بلند و بالا ہے۔ تو لہذا شمئے ای عقیدہ و ای عمل اشرا بنی و بنیادی و اثری و حقیقتی نیست و اللہ علاوہ دگہ کسی عبادت کنگ نبیت۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔